تاں شالا وسے گھر حسین دا، مدتاں دے مارے بھائی، میں ویکھݨا ہے۔ ݙیوے کوئی جندڑے لہا، ہݨ تاں شالا وسے گھر حسین دا۔ ترائے، ترائے بھیݨاں ٹریاں شام وچوں، میں صدقے ونڄاں۔ آئیاں چہلم کرن بھرا دا، ہتھ کھلے ہوئے ویکھے، پھپھیاں دے کیتا شکر سجاد۔ واہ بھائی واہ، نوکر۔ نوکر۔ ہتھ کھلے ہوئے ویکھے، پھپھیاں دے کیتا شکر سجاد۔ خدا۔ خدا دا۔ بے نیازی نہ کری بھائی۔ ہتھ کھلے ہوئے ویکھے، پھپھیاں دے کیتا شکر سجاد۔ خدا۔ خدا۔ تقریباً ݙیڈھ دو سال پہلے دی بات ہے، میں دیووال مجلس پہ پڑھدا ہس، جتھوں دا چوہدری غضنفر عباس گوندل ہئی، مولا درجات بلند فرماوے۔ دوران مصائب میں ایہو بند پڑھے، میں پہلی سطر آکھی ہے، ترے بھیݨاں ٹریاں شام وچوں، آئیاں چہلم کرن بھرا دا۔ ہک مولا دا مداح خوان اٹھی کھڑا ہے، میرا ہتھ نپیس، آہدا سید ہیں، ماتمی ہیں، نسل رسول ہیں، لفظ تبدیل کرو۔ میں آکھیا کیویں پڑھاں؟ اس آکھیا بابا جی انج نہ آکھو جو ترے بھیݨاں ٹریاں۔ میں آکھیا کون ٹریا ہے؟ ماتم کر کے آہدا لفظ تبدیل کرو۔ میں آکھیا کیویں پڑھاں؟ ماتم کر کے آہدا انج آکھ، آہدا پیا ترے لاشاں ٹریاں او شام وچوں، آئیاں چہلم کرن بھرا دا، ہتھ کھلے ہوئے ویکھے، پھپھیاں دے کیتا شکر سجاد۔ ہݨ ماتم کرنا۔ خدا، ہتھ نہ بنھو، ہتھ نہ بنھو، نوکر ہاں، جی کراں۔ آہدا پیا رناں چر تائیں قبا عباس اتے، ہتھ نپ کے عون دی ماں۔ رو کے آہدا کھڑا، اٹھی ݙیکھ چاچا، تیکوں ملݨ آئی ہے، جیکوں ٹرݨ دا ݙا۔ ہݨ آکھنا ہے عباس۔ جی۔ اٹھی ݙیکھ چاچا، تیکوں ملݨ آئی ہے، جیکوں ٹرݨ دا ݙا۔ ماشاءاللہ۔ سرکار حجت دا صدقہ مولا قبول فرماوے۔